ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2020-يىل 3-ئاينىڭ 18-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدىلىكتە مۇھاكىمىگە يارىشا بىر ئىككى ئېغىز مۇھاكىمە ئېلىپ بارىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مەن باشتا ئاخىرقى لېكسىيەمنىڭ ئاخىرىدا نېمە دېدىم؟ يېقىندا 3-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ئەزاسى تات ياخۇ ياكى تەت ياخۇ ئەپەندى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان، ئۇيغۇرىستان ياكى شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان، تاجاۋۇز قىلىنغان زېمىن دېدى. سىز شۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈن توپتوغرا 7 كۈن بولدى. ئەتە پەيشەنبە كۈنىگە توغرىلانسا ئۇ ۋاقتىدا 8 كۈن بولىدۇ. بىر ھەپتە ئاشقان بولىدۇ. ئاۋام پالاتا ئەزاسى تات ياخۇنىڭ بۇ سۆزى، بۇ سۆزلەنگەن نۇتقى. دىققەت قىلىڭ، ۋەتەنداش، ئاۋۋال بىرىنچى بولۇپ ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىغا تەرجىمە قىلىنىشى كېرەك ئىدى. ئادەت. بۇ بىر رەسمىيەت. بۇ تەشۋىقات تەرغىبات ئەمەس، خەۋەرچىلىك. ئاخباراتچىلىق ساھەسىدە بۇ مۇقەررەر يول. لېكىن ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى بۇ نۇتۇقنى تەرجىمە قىلمىدى. ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزۈم ئادەتلىنىپ كۆرۈپ كېلىۋاتقان تەيۋەندە نەشر قىلىنىدىغان جۇڭگوغا نەزەر تور بېتى تەرجىمە قىلىپ تارقىتىشى كېرەك ئىدى. خىتاي تىلىغا تەرجىمە قىلىپ تارقىتىشى كېرەك ئىدى. ئەپسۇس، جۇڭگوغا نەزەر تور بېتىمۇ بۇ ئەسەرنى، بۇ نۇتۇقنى تەرجىمە قىلمىدى. خىتاي تىلىغا تەرجىمە قىلمىدى. ئۈچىنچى تور بېتى، ۋەنۋى تور بېتى، كانادا، شىمالىي ئامېرىكىدا خىتايلار تەرىپىدىن ئىشلىنىدىغان ئاكتىپ پائالىيەتچى، خىتايغا قارشى ياكى دېموكراتلارنىڭ قولىدىكى ئاكتىپ پائالىيەتچى تور بېتىمۇ بۇ خەۋەرنى تەرجىمە قىلىپ تارقاتمىدى. شۇ نەرسىنى ۋەتەنداشلارنىڭ ئېسىگە سالايكى، خىتايدىكى سەزگۈرلۈكنى كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئۇ مەيلى قايسى دۆلەتتە، مەسىلەن، دېموكراتىك دۆلەتتە مۇخبىر بولۇپ ئىشلىگەن بولسۇن، مەسىلەن، ئامېرىكا ئاۋازىدەك رادىيودا، مەيلى ئۇ تەيۋەندەك بىر دۆلەتتە ياكى تەيۋەندەك بىر مۇستەقىللىق تەلەپ قىلىۋاتقان دۆلەتتە مۇخبىر بولۇپ ئىشلىگەن ياكى ئىشلەنگەن جۇڭگوغا نەزەر تور بېتى بولسۇن، ھەممىسى خىتاي. دۇنيادىكى قالغىنىنىڭ ھەممىسى قارا. تات ياخۇ ئۇيغۇرىستان تاجاۋۇز قىلىنغان دۆلەت ياكى تاجاۋۇز قىلىنغان رايون ياكى تاجاۋۇز قىلىنغان ئۆلكە دېگەن ئىكەن، بۇ خىتاي تور بەتلىرى بۇنى نېمىشقا تەرجىمە قىلمىدى؟ نېمىشقا تەرجىمە قىلىپ بۇنى خەلقى ئالەمگە ياكى ئۆزىنىڭ ئوقۇرمەنلىرى ياكى ئۆزىنىڭ كىتابخانلىرى بولغان خىتايلارغا تەقدىم قىلمىدى؟ بۇ سوئالنى مەن مۇشۇنداق قويدۇم. سىز قانداق تەسەۋۋۇر قىلىسىز بۇ سوئالنى؟ بۇنى قويۇپ تۇرۇڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەتە 8 كۈن بولىدۇ. مەن 8 كۈن ئىچىدە كۈتۈپ تۇردۇم. يۇقىرىقىلار تەرجىمە قىلمىغانلىقى ئۈچۈن مەن بۇ لېكسىيەنى سۆزلىيەلمىدىم. سىلەرگە بىر ئاساس بولۇشى كېرەكتە ماڭا، مەسىلەن. ئۇ خىتاي تىلىغا تەرجىمە قىلىنسا، مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيتتىم. خىتاي تىلىغا تەرجىمە قىلىنمىسا، ماڭا چارە يوق. چۈنكى مەن ئەنگلىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى ناھايىتى مۇرەككەپ، ناھايىتى قىيىن تۇرمۇش بىلەن 24 يىل ياشاپ كەلدىم. رابىيە قادىر قولغا ئېلىندى، شۇ يولدا مېڭىپ كەلدىم. ماڭا ئىنگلىز تىلى ئۆگىنىشكە مۇمكىنلىك بولمىدى، ۋەتەنداش. بۇنى بىر ئوغۇل بالىدەك ئەركەك كىشى بۇ سەۋەب قىلىپ كۆرسەتمىسىمۇ بولىدۇ. لېكىن ياش چوڭ بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ ماڭا قىيىنغا توختىدى. بۈگۈن مەن سىلەرگە پەقەت خىتايچە كېلىۋاتقان ئامېرىكىغا ئائىت خەۋەرلەرنى لېكسىيە قىلىپ سۆزلەۋاتىمەن. شۇڭا ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ۋە جۇڭگوغا نەزەر تور بېتى ياكى ۋەنۋى تور بېتى، بۇ ئۈچى تەرجىمە قىلىپ، تات ياخۇ ئەپەندىنىڭ ئۇيغۇرىستان ياكى شەرقىي تۈركىستان تاجاۋۇز قىلىنغان زېمىن دېگەن بۇ سۆزى توغرىسىدا، بۇ نۇتقى توغرىسىدا مەن سىلەرگە لېكسىيە سۆزلىيەلمەن. بۇنىمۇ قويۇپ تۇرايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇ خىتاي تور بەتلىرى، ئۇ خىتاي تىللىق زۇۋاندىرازلار ياكى خىتاي تىللىق رادىيولار. ئۇنى قويۇپ تۇرايلى. خوش، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا، ۋاشىنگتوندا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قۇرۇپ بەرگەن ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان بىر رادىيو، ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بۆلۈمى ۋە ئۇنىڭدا ئون نەچچە مۇخبىر بارغۇ، ۋەتەنداشلار. بۇلارنىڭ ھەممىسى دېمىسىمۇ، كۆپ قىسمى ئىنگلىز تىلىنى بىلىدىغۇ. ئۇنىڭدىن قالسا، بۇلار خىتاي تىلىنىمۇ ئوبدان بىلىدىغان مۇخبىرلار. مەسىلەن، مەن بۈگۈن سىزگە سوئال قويايكى، ھۆرمەتلىك ئالىم سېيىتوف ئەپەندى، بۇ خەۋەرنى رادىيودا نېمىشقا ئېلان قىلمىدىڭىز؟ ياكى سىز ئېلان قىلىپ، بۇ خەۋەرنى مەن كۆرمەي قالدىممۇ؟ ئاخشام بۇ رادىيونىڭ خەۋەرلىرىنى ھەممىسىنى ئۈچەي باغرىغىچە تىنتىپ قاراپ چىقتىم. ھېچقانداق بىر يەردە تاتياخۇنىڭ 3-ئاينىڭ12-كۈنى بۇ ۋەتەن، بۇ دۆلەت، ئۇيغۇر، ئۇيغۇرىستان تاجاۋۇز قىلىنغان دۆلەت، يەنى شەرقىي تۈركىستان تاجاۋۇز قىلىنغان زېمىن دېگەنلىكى توغرىسىدا خەۋەر بەرمىدىڭلار يا، ئالىم سېيىتوف ئەپەندى؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ مېنىڭ سۈرۈشتۈرۈش ھەققىم بارمۇ؟ بەلكى يوق. چۈنكى سىز بۇ رادىيوغا ھوقۇقدار ئادەم. رادىيو سىزنىڭ باشقۇرۇشىڭىزغا بېرىلگەن رادىيو. بىراق سىز سۆزلەيدىغان ئوبيېكت ئۇيغۇر. شۇ ئۇيغۇرنىڭ ئىچىدىكى بىر ئادەم مەن. مەن سىدىق ھايى روزى. مەن ئۇيغۇرمەن. شۇڭا مەن سىزگە تەلەپ قويدۇم. ئىنكاس قايتۇرامسىز يوقمۇ، ئۆزىڭىزنىڭ ئىختىيارىدا. باشقا مەتبۇئاتلار بەرمىسۇن، تاتياخۇ، ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى، ئۇيغۇرلارغا، تىبەتلەرگە، خوڭكوڭغا، تەيۋەنگە كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى رورا باكېر، كرىس سمىت، ماكگوۋېرن، ئۇنىڭدىن كېيىن ماركو روبىيو، تاتياخۇ، تېد كرۇز قاتارلىق سېناتورلار ۋە دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى، ئاۋام پالاتاسىنىڭ ئەزالىرىنىڭ ئىچىدىكى بىر بۈيۈك ئەرباب تاتياخۇ دەل شۇ كۈندە، مەسىلەن، 3-ئاينىڭ12-كۈنىدە، يەنى دەل شۇ كۈندە، مەسىلەن، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ئامېرىكا ئارمىيەسى ۋىرۇسنى ۋۇخەنگە ئېلىپ كىردى دېگەن شۇ كۈندە مۇشۇنداق نۇتۇق سۆزلىسە، نېمە ئۈچۈن رادىيودا ئېلان قىلمىدىڭىز، ئەپەندى؟